کہ میݙے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ ہاں دوستو، کافی ݙیہاڑیں توں دوستیں نال گپ شپ کونی تھئی، لائیو پروگرام کون سے کیتا، لائیو کائن سے آئے۔ ڈھیر مدت دے بعد میݙا دل آہدا پیا ہئی، دل مونجھا ہئی، میں کہ دوستیں دے نال گپ شپ کروں، کوئی شعر وی سݨاؤں دوستیں کوں کہ بادشاہیں دے نال نئیں ٹردا۔ ہک دوست میکوں فرمائش کیتی ہے، سئیں ہک غزل ہے تہاݙی پراݨی تے اوہا سݨوائے کہ بادشاہیں دے نال نئیں ٹردا، نیک نامیں دے نال نئیں ٹردا۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نئیں ٹردا۔ اور میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نئیں ٹردا۔ اے پچھاواں میݙے پچھوں ہوندے، میں پچھاویں دے نال نئیں ٹردا۔ اور میں تاں ٹردا ہاں اپݨے پیریں تے، میں ہواویں دے نال نئیں ٹردا۔ جیکوں سفریں دا خوف کھاندا ہے، کربلاویں دے نال نئیں ٹردا۔ جیکوں سفریں دا خوف کھاندا ہے، کربلاویں دے نال نئیں ٹردا۔ اور توڑے زاہد ہاں رند طبیعت ہے، پارساویں دے نال نئیں ٹردا۔ بادشاہیں دے نال نئیں ٹردا، نیک ناویں دے نال نئیں ٹردا۔ ہک دوست دی فرمائش ہئی تے او فرمائش میں سئیں پوری کروں چا۔ بہت مہربانی دوستو، زندگی رہی تاں ول گپ شپ لیندے رہ ویسوں۔